بسم اللہ الرحمن الرحیم۔ ما چوکہ مسلم لیگ نون ءِ بحیثیت صوبائی سینئر نائب صدر بلوچستان ءِ، تو پارٹی ءِ ہمے فیصلہ بوتگ کہ شما ڈاکٹر صاحب ءِ حمایت ءَ بکن ئے، ڈاکٹر عبدالمالک صاحب ءِ گا، نیشنل پارٹی ءِ گا، مرکزی سطح ءَ پارٹی ءَ فیصلہ کتا۔ تو ہمے بنیاد ءَ این اے 259 ءَ چوکہ ما امیدوار بوتگوں مسلم لیگ نون ءِ، ما ڈاکٹر صاحب ءِ حمایت ءِ اعلان کتگ ءُ ما ڈاکٹر صاحب ءَ زیرگ ءَ ایں۔ آ پی بی 25 کیچ 1 ءَ ہم امیدوار مسلم لیگ نواز ءِ، اودا ما جان محمد بلیدی صاحب ءِ حمایت کتا۔ اور پی بی 26 کیچ 2 ءَ مئے امیدوار شعیب گاجیزئی مسلم لیگ نواز ءِ، آئی ءَ ڈاکٹر عبدالمالک صاحب ءِ صوبائی ءَ بھی حمایت کتا۔ مرکز ءِ پارٹی ءِ پالیسی ہمے بوتا ءُ یک پالیسی آنی واضح بوتا کہ ہما مئے اتحادی کہ ہستاں، محمود خان ءِ شکل ءَ یا ڈاکٹر صاحب ءِ شکل ءَ، آہانی مرکزی سربراہانی مقابلہ ءَ پارٹی امیدوار مہ اوشتارینی۔ زی مئے امیدوار اودا ہم این اے 266 ءَ ہم نندارینتا، محمود خان ءِ حق ءَ پارٹی ءِ یعنی فیصلہ ءِ مطابق ءَ ما ڈاکٹر صاحب ءِ مکمل سپورٹ ءُ حمایت ءَ کنیں۔ انشاءاللہ مستقبل ادا ڈاکٹر صاحب ءِ مہربانی۔ مسلم لیگ کینڈیڈیٹ ہوں، پی بی 26 کیچ 2 تربت سٹی ءِ۔ پارٹی ءِ ہدایت ءِ مطابق ءَ ما ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ حق ءَ دستبردار بیں۔ انشاءاللہ پارٹی ءِ ڈائریکشن ءِ مطابق ءَ ما اے واسطہ کار کنیں، ہرچی کہ پارٹی ءَ منا حکم داتاں، پارٹی ءِ حکم ءِ مطابق ءَ ڈاکٹر صاحب ءِ واسطہ ما کار کنیں انشاءاللہ، پارٹی ءِ حکم ءِ مطابق ءَ۔ ما واجہ مسلم لیگ ءِ سینئر نائب صدر بلوچستان واجہ عطا اللہ صاحب ءِ ءُ مسلم لیگ ءِ منی حلقہ ءِ نمائندہ واجہ شعیب گاجیزئی ءِ منتوار اوں کہ آہاں نیشنل پارٹی ءِ حق ءَ دستبردار بوتگ انت، وتی لیڈرشپ ءِ گوشگ ءِ سرا۔ یقیناً مئے گوں مسلم لیگ ءَ یک تعلقے یا اتحادے ءُ ما میاں صاحب ءِ گوما انوں کہ ملاقات کتگ ءَ، نیشنل پارٹی ءِ شش رکنی وفدی ءَ من ءُ جان ہم گون بوتگاں گوں۔ ما آئی ءِ گوما آئی ءِ حوالہ ءَ تفصیلی گپ ءُ تران کتا کہ مئے اتحاد گوں مسلم لیگ ءَ جاری بیتیں ءُ بازیں حلقہاں ما آہاں سپورٹ کنگا ہاں۔ آہانی تفصیلات اتکا، لہتیں حلقہ بچتا، آہانی تفصیلات ما نوک جاری کناں۔ ءُ مارا امید ایں کہ میاں صاحب ءِ آہگا پد بلوچستان ءِ توکا یا امیدے پیدا بیت، چاہے امن ءِ حوالہ بہ بیت یا ترقیاتی کارانی۔ مئے خواہش انت کہ مکران ءَ ہم، بلوچستان ءِ دگہ جاگہاں ہم عوام ءَ را ووٹ ءِ مکمل حق دیگ بہ بی۔ ما چہ الیکشن کمیشن ءَ مطالبہ کناں کہ آ غیر جانبدار، شفاف، یک پرامنیں الیکشنے بکن تاکہ عوام وتی ووٹ ءَ را صحیح معنی کاسٹ بکنتیں۔ من یک گپے ءِ وضاحت ءَ کئیں کہ نیشنل پارٹی ہر بلوچ ءِ عزت ءَ کنت، بلے لہتیں واجہاں کہ من نامی گریں نوں، من تقریر ءِ توکا آئی ءِ نام نہ گپتا، منی گپانا غلط ءُ حوالہ آہاں شائع کتا۔ ما ذگری کمیونٹی ءِ یا ذگری قوم ءِ مستر واجہ مہیم ءِ ناما گرین کہ آ افسوس ءِ گوما کہ آئی ءَ یک انچیں امیدواری ءِ حمایت کتا کہ آ گوشی کہ واجہ منی سرا زور انت، بلے زور ءَ چہ زیادہ زر انت۔ ما چہ تمامیں مخلوق ءَ اپیل کناں کہ آ اے پیمیں زردارانا شکست فاش بدن۔ مکران سیاسی کارکنانی علاقہ ایں، جہدکارانی علاقہ ایں۔ او ہمینچو کسی مہلوک در بیت، ہر راتارا ٹپا بجاں کہ اے واجہانی زر و مال کستیں آ کیچ کوری آپ ءِ توکا برواں۔ پدا ما واجہ، دوئیں واجہانی منتا گریں کہ آہاں مارا عزت داتا، اللہ تعالی آہاں عزت بدیاں۔ ہر وقت کہ نیشنل پارٹی ءِ، مسلم لیگ ءِ حکومت بی، یقیناً اے مئے سنگتاں، ایشانی صلاح و مشورانی سرا ہم ما چلنگوں و کوشش کناں کہ آہانی ہرچی کہ سپورٹے، آ وتی سپورٹا پارٹی حقا استعمال بکناں۔ شمئے منتوار اوں جان۔ اچھا، نیشنل پارٹی یک فکری و سیاسی پارٹی ہے اور نیشنل پارٹی ءَ کہ اے ملک ءِ توکا کہ سیاست کنگا ہے، آئی ءَ وتی قد و خال، سیاسی حکمت عملی باقاعدہ گیشینتگ انت۔ اے مرچیگیں نہ ایں۔ اور نیشنل پارٹی ءَ اے دوران ءَ چہ 2018 بگر تا مرچی ہرچی کہ مشکلاتے دیستا اور بلوچستان ءِ مشکلاتے دیستا، آ درائینانا آئی ءَ وتی نظر ءِ چیرا کتا۔ ما سرپد بیں کہ نیشنل پارٹی ءَ را کہ 2018 ہمے وڑا کہ سزا دیگ بو، آئی ءِ سزا دیگ ءِ وجہ صرف یکین ہے، یکے بلوچستان دوستی، بلوچستان ءِ امن ءَ را کہ تہ و بالا کنگا اتاں، آئی ءِ سرا آئی ءِ اختلاف ءَ، بلوچستان ءِ کہ سیاسی کلچر ءَ را تباہ کنگا اتاں، آئی ءِ سرا آئی ءِ اسٹینڈ ات۔ او ملک ءِ توکا کہ جمہوری نظام ءَ را کہ ڈیریل کنگا اتاں، او آئی ءِ سرا آئی ءِ مضبوطیں اسٹینڈ ات۔ اے بنیادی وجہ بوتگاں کہ نیشنل پارٹی ءَ را ہر وہدا دیوار ءِ سرا جنگ بوتا۔ مرچی ہم پدا کہ الیکشن ءِ بوگا نیشنل پارٹی باز کلیئر ایں، آئی ءِ موقف، آئی ءِ پولیٹکس، آئی ءِ لیڈرشپ، آئی ءِ پلان، آ بلوچستان ءِ حوالہ بھی واضح ایں اور ملک ءِ جمہوریت ءِ حوالہ ہم واضح ایں۔ اور ملک ءِ توکا کہ پولیٹیکل اور کہ فورسز ہستاں، آیانی گوما کہ کوانیں میں یک ریلیشن ایں، یک یکجہتی ایں، یک ہمکاری ایں کہ بوتا، خصوصاً استیں مسلم لیگ نون ءَ گوں، آ ہما وڑا برقرار ایں۔ ما کہ مسلم لیگ نون ءِ لیڈرشپ ءَ را کہ ملاقات کتا، مسلم لیگ نون ءِ لیڈرشپ ءِ نیمگا بھی ہمے جذبہ انت کہ بلوچستان ءَ آ سمجھاں کہ مئے مسترین و محکم ترین و قابل اعتماد استیں اتحادی نیشنل پارٹی ایں۔ و ما ہمیشی ءَ را دیما کتا، بلوچستان ءِ مختلفیں جاگہاں مسلم لیگ نون ءِ دیما وتی کینڈیڈیٹس ہم وڈرا کتگاں۔ و پدا چہ مسلم لیگ نون ءَ چہ امید داشتا، ما ڈکٹیشن ءِ یا کہ مطالبہ نہ کتا، ما امید داشتا کہ مسلم لیگ نون ءِ لیڈرشپ وت اے فیصلہ کن کہ کجا نیشنل پارٹی ءِ کینڈیڈیٹسانی حق ءَ آ وڈرا بہ بیت۔ پرچا مئے لہتیں میٹنگز بوتگاں لیڈرشپ ءَ گوں، و ما آیانی دیما واضح یک مکملیں یک پلان ایر کتا کہ نیشنل پارٹی کجا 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 الیکشن ءَ سنجیدگی ءَ زورگ ءَ بلوچستان ءَ، و نیشنل پارٹی لوٹی کہ مسلم لیگ نون منا سپورٹ بکا۔ تو من سرپد بیں واجہ عطا اللہ محمد زئی ءِ و واجہ شعیب ءِ کہ مرچی آیا مئے حقا ہستیں، نیشنل پارٹی ءِ حقا، پی بی 25 ءَ و پی بی 26 ءَ و نیشنل اسمبلی ءَ کہ دستبرداری داتا و حمایت اعلان کتا، مارا چرا امید ایں کہ آ اے سیاسی عمل ءِ توکا مئے کوپگ باں۔ و اے عمل ءِ توکا مئے گوما ہر گاما گون باں، انچو کہ ڈاکٹر صاحب ءَ گو، ما وتی سنگتانا، ہر سنگتے کہ نیشنل پارٹی ءَ ہمراہداری کن، آ اے گپا دلجم بہ بی کہ نیشنل پارٹی آیانی حصہ ایں و آ نیشنل پارٹی ءِ حصہ ایں۔ ہر عملے دیما بی، اے مرحلہ چہ دیمے مرحلہ، دیمترے مرحلہ، ما انشاءاللہ وتی اتحادیانی گوما یک جاگہ بئے و محکمی ءَ گوں ہستیں دیمروی کنیں۔ و ما اے گپا ڈاکٹر صاحب گوشگا پدا یا رندے گوشیں کہ ما ادا کہ اے مافیاز کہ ہر وہدا کہ یک جاگہ بن نا، الیکشن عمل ءِ توکا مداخلت کہ شروع بی، ما ہمیشی ءَ را ہائی لائٹ کنگ لوٹیں۔ ما گوشیں عوام ءَ را کہ حق اے، اے قوم ءِ عوام ءِ حق اے کہ آ وتی مینڈیٹ ءَ، آ وتی لیڈرشپ ءَ بچنی۔ اے نہ ریاست ئیگ ایں، نہ مافیانی ایں، نہ دگرانی ایں۔ ادا مرچی زر ءِ ریل پیلے، طاقت ءِ ریل پیلے، آئی ءَ باوجود مارا بلوچستان ءِ عوام ءَ، غیور عوام ءَ، غیرت مندیں عوام ءَ ہمے امید ایں کہ آ وتی فیصلہ ءَ نظریاتی و فکری طور ءَ کن۔ اے کہ ہر کسے ہر رو گندے انچو اعلان باں، یکے یکے اعلان کنگا ایں، آ اعلان زانگ باں کہ کجام اعلان سیاسی ایں، کجام اعلان ءِ پشتا ہستیں چے مفادات ایں۔ تو لہذا نیشنل پارٹی باز کمیٹڈ ایں بلوچستان ءَ گوں، وتی اتحادیاں گوں، وتی سنگتاں گوں، وتی عوام ءَ گوں، و وتی عوام ءِ روزمرہ کہ مشکلات، مسائل آں کہ بلوچستان مرچی آسے روکیں، مستریں سوچ نیشنل پارٹی ہمیشیں کہ آ اے آسارا چون توست کن، آ بلوچستان ءَ چون امن کت کن، آ اے ملک ءَ چون مستحکم کت کن۔ ما شمئے درائینانی منتواروں۔ مسلم لیگ ءِ لیڈرشپ کہ مرچی اتکا، مارا عزت داتا، اشانی ہم منتواروں و اشانی لیڈرشپ ءِ ہم منتواروں۔ مہربانی۔ ما بچار زی ایشی ءَ باز واضح موقف ایر کتگ ات وتی جلسہ ءَ۔ ما سرپد بئیں بچار اے الیکشن عمل ءَ را سبوٹاج کنگ ءِ یک سلسلہ اے۔ او چونکہ بلوچستان ءِ ماحول خراب ایں، ادا پدا مئے مخالفین ہم اے بہانہ جوڑ کتا، یکے لوگا فائر کن، یکے گاڑیا فائر کن، یکے ءَ را پریشان بکن، اور ریاست ءَ ہم غیر سنجیدہ رویہ زرتا۔ ریاست بایدیں زاگانی چست کنگا و بلا وجہ ہستیں خوف ءِ ماحول پیدا کنگا چہ اجتناب بکن و ہر زاگے کہ چست کتا آئی ءَ را فوری واپس کنگ بہ بی و اے سلسلہ بالکل بند بہ بی تانکہ الیکشن ءِ اے عمل ہستیں پرامن طریقہ ءَ بگوزیت۔ بچا مئے و اعتماد عوام ءِ سرا ایں و مئے سوچ، فکر، مئے ایمان ہم ہمیش ایں کہ اے اختیار کہ سیاسی ہر کسا را دیگ بی، ایشی ءَ را عوام بدا۔ و ما ریاست ءَ را و ریاستی ادارہانا و اے ملک ءِ زوراورے گوشے، اسٹیبلشمنٹ گوشے، درست ءَ را باور کنانی کہ 2018 ءِ تجربہ چہ آ سبق بہ سکاں۔ 2018 کہ اے ملک ءَ عوام ءِ مینڈیٹ ءِ برخلاف کہ ڈبہ پر کنگ بوتاں، ٹپا بو، آئی ءِ نتیجہ مرچی بلوچستان برباد ایں۔ زیکیں بلوچستان، 2018 چہ ساری ءِ بلوچستان و 2018 چہ بگر تاں مرچیگیں بلوچستان ءَ زمین آسمان ءِ فرق ایں۔ ہما امنی، ہما صورتحال ءَ ڈاکٹر صاحب ءَ وتی دور ءَ پدا رندا برقرار ءَ یک مزنیں حدے ءَ۔ مرچی ہمے لیڈرشپ ءَ بچا اے کہ لیڈرشپ 2018 اتکا، بیسیکلی آ ہمے انریسٹ ایں، ہمے صورتحال ایں، آ ہمیشی ءِ برابر گا ایں۔ آئی ءِ فائدہ ہمیشی توکا ایں کہ بلوچستان ءَ امن مہ بی، بلوچستان ءَ ایمنی مہ بی، بلوچستان ہمے وڑا برباد بی، ملک ہمے وڑا سیکورٹی یک جنجالی ءِ توکا بہ بی۔ آیانی مزنیں انٹرسٹ ہمیشی توکا ایں۔ مئے بالکل مختلف ایں۔ ما لوٹیں یک پرامنیں بلوچستانے، یک ترقی پسندیں بلوچستانے، یک وانندہیں بلوچستانے، یک انچیں بلوچستانے کہ آئی توکا ہر غریب ءِ، ہر مسکین ءِ، ہر نوجوان ءِ گپ زورگ بہ بی، آئی ءِ ریسپیکٹ بہ بی، آئی ءِ روزگار بہ بی، او آئی ءِ روزمرہ زندگی ہستیں آسانی ءَ بگوزی۔ اے مئے گوں آیانی یک مزنیں فرقے، او آ لوٹاں جنگ بہ بی، جدل بہ بی، بچ برگ بہ باں، زاگ برگ بہ باں۔ ایشی ءَ انوں ہما مئے مخالفین ءَ وشاں۔ آئی گپ ءَ وشاں کہ ہر جاگہ کہ بدامنی بی، آ سرپد باں، مئے عزت گیشتر بی، ما اے گپ ءَ نہ گوشیں۔ ما گوشیں کہ بلوچ عوام ءَ را اے جنجال ءَ چہ چون کشے۔ آئی پلان کسی کرا نہیں، حقیقت من ترا گوشی۔ مرچی تو الیکشن مینیفیسٹو بچا، واضح الیکشن مینیفیسٹو صرف نیشنل پارٹی ءِ گے کہ آئی ءَ واضح طورا یک یک چیزے، سی پیک ءَ بغیر، بلوچستان ءِ اے مرچی ءِ صورتحال ءَ بغیر، بلوچستان ءِ بے روزگاری ءَ بغیر، 18ویں ترمیم ءَ بغیر، اے ہر مسئلہ ءِ سرا نیشنل پارٹی ءِ یک واضح پولیٹیکل و جامع موقفے دیما ایر کتا و انشاءاللہ عوام ءَ ما طاقتا گوں آگ لوٹیں۔ ما دگہ کسے ءِ کوپگ ءِ سرا نندگ نہ لوٹیں۔ عوام ءِ ووٹ ءِ ذریعہ نیشنل پارٹی بلوچستان ءَ ہستیں آگ لوٹی، بلوچستان ءِ حکومت ءِ حصہ بوگ لوٹی، عوام ءِ طاقت ءَ گوں، پولیٹیکل پارٹیانی ہمراہی ءَ گوں، او اے جنجال و مشکلاں ہستیں حل کنگ۔